السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. ڪر همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي ته اميد انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو جي ها. راء جو سيٺ ڪنجوس آ شيشو ئي نٿو وجهائي ڏي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ سائين خوش آهيو. خير خير سر دعا توهان جي. ڪار توهان جي آ؟ ها سر منهنجي آ ڏسان اگهان ٿو ته منهنجي آ نه. ها نه نه ماشاء الله ڪار نئين آ نه سائين. سائين آهي مڙئي نئين ايڏي صفا ڪونهي پر روزي ڪيون ٿا گذارو. اهو اي سي آهي اي سي اندر. اي سي آهي اي سي آهي. ها نه ها اسان کي به وري سواري کڻڻي آهي ٻار ٻچي کي کڻي وينداسين. اڇا معنيٰ ڪسٽمر هو. ها ها. ڇا حال آ سائين. خير خير امن. ڪاڏي هلڻو آ سائين. سائين هلڻو پري آ گهڻو. تقريبن ڪراچي هلڻو آ. ها سائين بلڪل هلندا. گاڏي معنيٰ پختي آ نه سائين صفا. ماشاءالله سائين گاڏي ٻه ٽي دفعا سيوهڻ درگاهه تان ٿي آئي آ. واه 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 معنيٰ ٽائر ٽوپ ۾ اوڪي آ. هر شيء ۾ اوڪي ٿي صفا گاڏي. ٻڌ ڊرائيور پڪو آ نه. سائين هاڻي منهنجي سر اڇي ڏاڙهي ٿي وئي آ ڊرائيورنگ. پري جو پنڌ آ ڏس نه اسان جو ٻار ٻچو ساڻ آ نه سائين. سائين مان ڪراچي ته 18 دفعا ويو آهيان سائين. اڇا. ها. چلو ٺيڪ آ هلو ڳالهه ٻڌ. ها. ڪرايو گهڻو ٿيندو معنيٰ مناسب؟ ڪرايو سائين مناسب هاڻي ڏسو ٿا مهانگائي به آهي ڏسو ٿا هاڻي پيٽرول ته وري نئون تازو هاڻي عمران خان مهانگو ڪيو. ها بلڪل آهي سائين بلڪل آهي. 14,000 رپيا سائين ٿيندا. 14,000 ها صفا گهٽ معنيٰ. جي سائين جي. 14,000 ڪرايو هاڻي يار وري ڳالهه ڪئي الله با. سائين هاڻي مهانگائي لڳي پئي آ مان. اڙي نٿو سمجهي. اڇا. مان 50 50,000 چڪر ۾ کپائيندو آهيان موٽر سائيڪل تي. اڇا سائين پاڻ ڪير هو سائين؟ منهنجو جهنڊو خان نالو آهي جهنڊو خان جيڪو آهي سو مشهور آهي معنيٰ جهنڊو خان. جهنڊو خان تون آن؟ ها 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 اهو جيڪو به توهان هتي ڏسو تر ۾ پنهنجا پئسا کپائڻ وارو پهريون نمبر جيڪو آهي جهنڊو خان. ڇٻا ڪهڙي موچي کان چورايا اٿو؟ ڇٻا نه اصل ۾ موچي کي ڏئي آيم پالش کان وري پوء ان جي چپل کڻي آيو آهيان. پالش پاڻ ڪندا آهيو؟ نه اهو ڪري ٿو نه سائين. هلي انهي ڳالهه کي ڇڏيو هاڻي ڳالهه ٻڌو. هاڻي معنيٰ 50,000 تون موٽر سائيڪل تي خرچ ڪندو آن. تان منهنجي ڳالهه کي ڇڏيو نه مان کڻي لک رپيو کپايان کڻي ڇا به کپايان با. سائين بس مان هاڻي هڪڙي ڳالهه 1000 ڇڏي سگهان ٿو. ها ٻڌ اهو مان وٽ اٿئي يار 10,000 جو نوٽ پوء اهو دڳ ۾ کليو ڇيندو. هن وقت تون پريشان ٿي وري ٻار ٻچو ساڻ. 10,000 نوٽ سائين ڪڏهن آيو آ. ها 10,000 جو نوٽ ڪڏهن آيو آ. 10,000 جو نوٽ به نه ٺهندي. ماڻهو غريب آهن نه ٿا ڪر اسان وارا ڏسندا نه. سائين 1000 جو ڏٺو آ 5000 جو ڏٺو آ 10,000 نوٽ ته پاڪستان ۾ آهي ئي نه. نه بس پوء توهان وٽ نه پڳو هوندو نه غريب ماڻهو ڇڏ انهي کي اسان وٽ هوندا آهن اسان جهڙي امير ماڻهو. سائين توهان ويهو کڻي پوء 10,000 پيٽرول پمپ تي کليا ڪرائينداسين. هاڻي پيٽرول پمپ تي گاڏي جلدي منهنجا ٻار ٻچو اندر ويٺا آهن تون وري اتي پيٽرول پمپ تي ويندي وري هو ڪلاڪ چوندو کليا ناهن پلان ناهن اڙي مان هاڻي ٻار درپدر کي اهو نٿو ٺهي. سائين پاڻ پمپ تان کليا ڪرائينداسين نه توهان ويهو توهان ڀل 12,000 ڏيو مون کي توهان ويهو. نه بس ڇڏيس مان ٻئي کي ڏسان ٿو وري اتي سائين نه ڪيو نه منهنجي ٻچن جي روزي آهي توهان ويهو نه ڇو ڀلا ائين. تنهنجي ٻچن جي ڪري مان پنهنجا ٻچا ته نه ڦٽي ڪندم نه هاڻي اتي تون اتي کليا ڪرائي نه سائين پمپ تي 5 منٽ ئي نه لڳندا ٻار توهان جا اي سي ۾ ويٺا هوندا ڪارا شيشا آهن ڪوئي نه ڏسندو تنهنجي زال کي. سائين مان کي جيڪو آهي نٿو لڳي گاڏي ۾ به مزو نٿو لڳي اهو پراڻي لڳي ٿي پئي مان ٻئي کي ڏسان ٿو نه مسئلو ناهي ڪو. توهان پنهنجو ڪم ڪار. اڳي گهڻا شهر گهميو آهين سنڌ جا؟ مان سنڌ جا؟ بلوچستان، پنجاب، انڊيا ڏي به ٽپا ويو گلي آيا فوجي چئين ريڪارڊ تنهنجي پرايو ملڪ. تو گهر ۾ اٿي. ڇو؟ ڊاڙا ٿو هڻي. ڇو؟ اڙي تنهنجي ڳالهائڻ ۾ سمجهي ويو آهيان ته تون لرڙ آهين. ڇا جو لرڙ؟ ها سنج تي سيٽ آ ۽ 50,000 اسڪوٽر تي خرچ ڪندو آ. مان سائين هيئن مان هونئن. اڙي هي بٽو آهن هي کيسا ڀريا پيا آهن ڇا؟ خبر آ بٽو آ. نه ڏٺا ٿي پئسي وارا ماڻهو. نه ڏٺا ٿي ٽوپي نڙ تي ڳاڙهو هي هي زال جي پوتي کڻي ويو ٽوال تي. اسان پاڻ کي ڇو نه ڪندا آهيون جي متان ماڻهو جيڪو آهي سو اغوا ڪري کڻي وڃن متان چريا ماڻهو. خبر آ سڃ تي سيٽ رڳو ٽوپي نڙ تي. ڇا چئي سيٽ؟ اڙي هل سڃاڻيان توکي تون. اڙي مان پاڻ جو پاڻ کي ائين رکندو آهيان اهڙي حالن ۾ متان ڪو کڻي وڃي مان کي. سائيڪل گهر ۾ اٿي سائيڪل. بس هاڻي پنهنجو گاڏي مان ڪڍان نه. پنهنجو گاڏي تو واري گاڏي کي ته لتاڙي وڃي اهڙو گاڏي جا مان وٽ. سڃ هر ڀر ٻئي جو ٽيم اس ۾ ضايع ڪي. هو چار پيرن وارو آ. هل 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 هل. ڇا ٿيو؟ ڌڪا ڇو ٿو ڏي؟ نه هل ته سواري سان نه هل تنهنجي مرضي آهي نه سائين. بابا هتان سر پاڇو لڳي منهنجي گاڏي کي اس پاڇو لڳي ڇا ٻيا گاڏيون ڪرن؟ ها تون خبر آهي. هي شيشو ته ٺارايس اٿس ئي ڪونه. اڙي جائي لڙڙايا. ڇو ڇا مسئلو آهي؟ نه. نه تون ڊرائيور آهين تباهه کان. ڪراچي ڏٺي اٿي زندگي ۾؟ نه تو ڏٺي آهي تون ٺاهي هئي نه. خواب ۾ ڏٺي ٿي ڪراچي. اڇا نه توکي هلڻو ناهي مان ٻيو ها وڃ ٻيو ڪرائي هل. هلڻو ناهي هن کي ڀائو کي. ها اهو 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 گڏا گاڏو صحيح ٿي واه واه. ها ها پوء وڃان ته ڇا آهي پوء گڏا گاڏي وارو چئي ٿو ڀئي هل ته هل ته اچي ٿو اچي ٿو سستو ڪرايو وٺندو ويندم گڏا گاڏي ته ڇا آهي پوء. ها پوء تنهنجي حيثيت ئي گڏهن جهڙي آهي. اڙي تون نٿو هلين مان تنهنجي ڪري گڏا گاڏو ڪرايان ٿو نه. ها وڃ وڃ گڏا گاڏو ڪراء. او ڀائو ساري کڻندي نه ڀاڀي ٻار ٻچا کڻڻا آهن او گڏا گاڏي وارا بس هلان ٿو. ها وڃ. دماغ کپائي هن جي حيثيت ئي آهي تون گڏهه گاڏن تي چڙهي گهم توکي ڪهڙي ڪار جي لڙ. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.